گنجیں رنجانی قہریں امروز، دومی و گڈی بہریں۔ چہ این جی او یے ءِ نیمگ ءَ چہ تربت شہر ءَ دیم پہ نگور دشت و روبرکتی بلوچستان ءِ سیمسری جاہانی فیلڈ ورک بزاں تر و تاب ءِ مئے سپر برجاہ ات۔ ہورک و ویرندانی میتگے ءَ پد مئے گاڑی ءَ بزاں اولاک ءَ میرانی گورم ءِ دیم ءِ کور ءَ مان دات و گوست۔ من و منی کلیگ بزاں ہمکاریں جنیں آدم گوں ڈریور ءَ روبرکتی نیمگ ءَ جنزان ات انت۔ دمانے ءَ پد سیاہلو، پٹوک، درچکو، باہوٹ چات، جت، مچات، شیزنگی، ٹالوی، سورک، بل، زریں بگ و کمبیل ءِ بہشت زیدیں ہلک و میتگ اولی رند ءَ منی دیم ءَ آہان اتنت۔ بوت کنت کہ میتگے ءِ نام پد و پیش بہ بیت یا اگاں من جاہے شمشتگ من ءَ پہل کن ات۔ اے ہلک و کوچگانی یک ندارگے ءَ من ءَ حیران کت۔ من دیست کہ مزنیں چیش و کہیرانی شاہ عجبیں وڑے ءَ گڈتگ و تراشتگ اتنت و اشانی سر چہ ہشکیں کاہ و کڑبا و پوسا پر اتنت۔ من ہمے لیکت کہ تولگ و روباہاں یا ہمے پیمیں دگہ رستراں اے درچکانی سرا گوں کڑب و پوسا پہ وتا کدہ و کدام اڈ کتگ و اشانی تہا چک و چوکی کننت۔ بلے وہدے پہ ہبر ءِ پکا کنگ ءَ من ڈریور ءَ را جست کت، گڑا آئی ءَ گوشت کہ اشاناں کہدان گوشنت۔ پہ وتی دلوتاں کاہ و کڑب ءِ ایر کنگ و امبار کنگ ءَ مہلوک ءَ اے وت ہڈ کتگ انت۔ ہمدا من اے بتل ءِ ترانگ ءَ کپتاں کہ اگاں کاہ دگریگ انت، بلے کہدان تئی وتیگ انت۔ ما پندے برت و جمک ءَ سر بوتیں۔ من نوں زانت کہ دشت ءَ ہم جمک نامیں میتگے است۔ جمک کورے ءِ کشا ات۔ کور ءِ تہا پیش رستگ ات۔ ایشرک ہم گوں وتی ہورتیں و اسپیتیں پلاں باز زیبدار اتنت۔ ہمے میتگ مئے اولی بنجل ات۔ اولاک ءَ ہمدا لوگے ءِ دیما داشت۔ پل و دیوال نیست ات۔ درسینانی کرگین و کڈکیں لوگ دیم پہ دیم اتنت۔ ساہتے ءَ پد بازیں جنین و مردین رمب اتنت۔ میٹنگ بزاں دیوان بندات بوت۔ ما کہن و جوہ و واٹر پلانٹ ءِ بابت ءَ گپ و تران کت۔ وہدے میٹنگ ہلاس بوت، گڑا آ دگہ مردم وتی لوگاں رہادگ بوتنت۔ ہمے لوگ ءِ مردماں پہ ما ورگ ءِ بندوبست کتگ ات۔ چہ ورگ ءَ پہیگ بوگ ءَ پد ما چم و دست کت، لوگ ءِ مردماں رکست کت و اولاک ءَ سوار بوتیں، پہ دیمتری منزلاں رہادگ بوتیں۔ اولاک ءِ تہا منی ہمکاریں جنین ءَ گوشت کہ نارشتانی گوشت و مرگ اتاں، بلے سک ڈڈ اتاں۔ من ہم ہمے مارتگ ات۔ وہدے ڈریور ءَ مئے ہبر ہشکتنت، گڑا مارا تژنے جت و پہ شگان گوشتے کہ اے کروسے بوتگ، پہ ہلار کنگ ءَ منی کرا آورتگش۔ شہر ءِ مردم کمینی ءَ بزاں فارمی مرگ ءَ عادت انت، گسی مرگ ءِ گوشت ہمے پیم بیت۔ من چہ سواری ءِ دیم ءِ لونجانی آدینک ءَ چہ پشت ءِ سیٹ ءَ نشتگیں جنیں آدم ءَ را چارت، ما پشلی ءَ وت ماں وت برچ کندت۔ ما دگہ یک و دو میتگ ءَ شتیں۔ پہ کہن و جوہانی جنگ و بحال کنگ ءَ، پہ مردماں پکاریں ساپ ءِ آپ ءِ پجارینگ ءِ کاران ءَ چارت۔ واٹر پمپ و پلانٹانی عکس کشتنت۔ گوں مہلوکاں اشتاپی گپ و تران و کت، پدا رہادگ بوتیں۔ چہ پلک و پلک ءَ پد ڈل و ڈوک و کنڈ و بیٹیں پندے ءَ پد مئے اولاک عجبیں بازارے ءَ پترت۔ کچائیں کشکے اے نیمگ و آ نیمگ ءَ لہتیں کوہنیں کچائیں دکان، پرشتگیں کاپر و چاپڑا اتنت۔ پیٹرول و ڈیزل ءِ آہنیں ڈرمب، بزاں آسنیں ڈمس اتنت کہ اے نیمگ و آ نیمگ ءَ کپتگ و تالان اتنت۔ گیشتر زنگاں گپتگ و بازینے سڑتگ و ٹنگ اتنت۔ بلے اے ہبر پدر ات کہ یک وہدے اے یک مزنیں بیپارجاہے بوتگ۔ ادا دوری دوران بوتگ، بلے نوں ہچی نہ گواہیت۔ من وہدے ڈریور ءَ را جست کت، آئی ءَ گوشت کہ اے میتگ ءِ نام کپ کپار انت۔ یک وہدے ادا یک روچے کروڈانی بیپار بوتگ، ہلگیم و جلگہ بوتگ، نوں پرے ہالا انت، ادا بالی مرگے ہم نہ جلیت۔ من ہمے میتگ ءَ چاران اتاں، سواری دیما جنزان ات۔ دمانے ءَ پد یک ہلکے درا بوت۔ ما کہ نزیکتر ءَ اتکیں، گڑا منی ہمکاریں جنیں آدم ءَ ڈریور ءَ را گوشت کہ بوشت۔ اولاک یک واٹر پمپے ءِ کرا اوشتات۔ ہمے زال ءَ من ءَ گوشت کہ اے واٹر پمپ ءِ عکس ءَ کشاں کاہاں۔ آ در اتک۔ من ڈریور ءَ را گوشت کہ منی ہیال ءَ نوں مئے واتری ءِ وہد انت۔ ڈریور ءَ گوشت، جی ہئو۔ شمئے ریجنل منیجر ءَ ہم من ءَ گوشتگ کہ گڈی جاگہ ہمیش انت۔ بلے چونائی ءَ ہم ما چد و دیم ءَ شت نہ کنیں۔ من جست کت کہ پرچا؟ آئی ءَ درائینت کہ چد و دیم ایران ءِ سیمسر بندات بیت۔ جنیں آدم اتک و پشت ءِ سیٹ ءَ نشت۔ من ڈریور ءَ را جست کت کہ بارڈر چہ ادا نزیک انت؟ آئی ءَ گوشت، ہئو، لہتیں منٹ ءِ راہ انت۔ منی ہمکاریں جنین ءَ من ءَ جست کت کہ رون ئے، کمو چارن ئے؟ من گوشت، ہئو، بلکل۔ اولاک دیم ءَ جنزان بوت۔ ساہتکے ءَ رند ڈریور ءَ اولاک داشت ءُ گوشتے کہ نوں ما دیم ءَ شت نہ کنیں۔ مئے سیمسر ہمد ءَ کٹیت۔ من پہ ہیرانی درائینت کہ مئے سیمسر چون ہمد ءَ کٹیت؟ ما وتی جند ءِ زمین ءِ سرا ایں۔ ڈریور ءَ گوں لہمیں برچکندے ءَ من ءَ پسہ دات، چد ءُ دیم ایرانی بلوچستان بندات بیت۔ گوشئے من پد رہتاں۔ بے سمائی چہ منی دپ ءَ در اتک، ایرانی بلوچستان؟ ما چہ گاڑی ءَ ایر کپتیں۔ اودا ٹٹیں تار ءُ چوکی یا سرکاری نپر کس نیست ات۔ من دیم ماں روبرکتی نیمگ ءَ کت ءُ اوشتاتاں۔ وہدے چم دور شانک دات انت، گنداں کہ آ نیمگ ءَ ہم ہمے سیرککیں پٹ ءُ ڈن ءُ ورودیں درچکانی رد انت کہ اے نیمگ ءَ ہم است انت۔ شیپ ءُ کوہ ہم ہمیش انت کہ آ نیمگ ءَ انت۔ من اوشتگی جاگہ ءَ بلا بلاہیں ساہ کشت۔ چہ زربار ءَ گوشئے ہما گوات کشگ ءَ ات، ہما نمبی ءُ بوہے ہم ہما ات کہ روزرد ءِ وہد ءَ ماں کیچ ءَ کشیت کہ ما آئی ءَ را زرباری کوش گوشیں۔ من دیم ترینت ءُ ڈریور ءَ را جست کت کہ اے گوات چہ گوادر یا جیونی ءِ زرا چہ کشگ ءَ انت؟ آئی ءَ درائینت، اناں، چہ چہبار ءَ پیداک انت۔ من پہ ہدوکناکی ڈریور ءَ را جست کت کہ تو چہبار دیستگ؟ گوشتے، ہئو، من روبرکتی مکران ءَ شتگ آں۔ مئے بازیں نزیکیں سیاد ءُ کس ہمودا انت۔ وہدے جاور شر بنت، ما مدام روا کنیں۔ سور ءُ سربراں، پرس ءُ پاتیاہاں ءُ انچائیں ہم وہدا ما پہ چارگ ءُ گندوکی روا کنیں۔ اگاں جاور شر مہ بنت؟ من پدا جست کت۔ آئی ءَ گوشت، اگاں جاور شر مہ بنت، گڑا بارڈر ءَ بند کن انت۔ ما نہ یکے دومی ءِ وشیاں شریک بوت کت کنیں، ناں کہ گم ءَ۔ ڈریور ءَ گوں ابیتکیں برچکندے ءَ من ءَ پسہ دات۔ من گوں دلمانگی گوشت، ما کمو دیمترا آ نیمگ ءَ شت نہ کنیں؟ ڈریور ءَ درائینت کہ اناں، مارا راہداری گون نیست۔ اگاں گجراں مارا دیست، گڑا مارا گر انت، ما جنجال ءَ کپیں۔ چہ ہمے گپ ءَ من ءَ انچش گمان بوت، گوشئے یک بے ہدائیں زوراکے ءَ من ءَ ڈگار جتگ، گوں تیزدپیں ڈکی ءَ منی جون ءَ را نیام ءَ تل کتگ ءُ من ءَ دو ونڈش کتگ، یکے ایشی ءَ را بکشاتگے ءُ دومی آئی ءَ را۔ گوشئے من چو بے وارث ءُ گڈ ءِ مال ءَ بہر ءُ بانگ کنگ بوتگ انت۔ من بے ترک ءُ توار اوشتاتگ، گوشئے سنگ ءِ سیاہ اتنت کہ اولاک ءِ تہا نشتگیں منی ہمکاریں جنیں آدم ءَ من ءَ توار جت کہ بیا نوں رون ئے کہ مئے واتری ءِ راہ دراج انت ءُ روزرد بوگی انت۔ من گوں دلتنگی اولاک ءَ پترت ءُ ڈریور ءِ کش ءِ سیٹ ءَ نشت انت۔ ڈریور ءَ گاڑی اسٹارٹ کت۔ دیم ءِ رودرتکی نیمگ ءَ تاب دات۔ بلے اولاک ءِ پرگانی چیرا چست بوتگیں ہمے دنز ءُ مجانی تہا منی چم انگت ءَ ہما نیمگ ءَ سک اتنت کہ آ منی دیار ات، بلے پہ من بند ات۔ پہ اودے روگ ءَ من ءَ اجازت نامہ ءُ راہداری پکار ات۔ من گوں بازیں ہیال ءُ مارشتاں سر ءُ لینڈ اتاں کہ جگجیت سنگھ ءِ توار ءَ یک اردو غزلے منی گوشاں کپت کہ ڈریور ءَ پر کتگ ات۔ غزل سرجم ءَ من ءَ یات نہ انت، بلے آ ساہت ءَ غزل ءِ اے دوئیں بند گوشئے چو سہر کتگیں داگو ءَ منی سرجمیں بالاد ءَ را داگ دیگ ءَ اتاں ءُ روچ ءِ مروچی منی دل ءَ اے دوئیں بند نکش انت۔ یہ کیسی سرحدیں الجھی ہوئی ہے پیروں میں، ہم اپنے گھر کی طرف اٹھ کے بار بار چلے۔ نہ جانے کون سی مٹی وطن کی مٹی ہے، نہ جانے کون سی مٹی وطن کی مٹی ہے، نظر میں دھول، جگر میں لیے غبار چلے۔ اگاں شمارا منی کار ءُ کسانیں جہد دوست بی، گڑا منی چینل ءَ الم ءَ سبسکرائب بکنے۔ منتوار۔